كاب إريتريان ميديا نيتورك نزعلت تدالو زينا انه فلما أرستاتهم أب زوب عن سبب زحلفة عمت 28 مليون نقفة دبس نستدرسوا التخفيلو أب إرترا قطري بكورونا فيروس تلفو زيقاتات 243 بسيحو أب حل زناب أب هنساتات زرات عنوة توريدهم بايتوت ጸጥታ ሕብራት ሃገራት ኣብ ዝርርብ ዲጋ ተሃድሶ ኢዱ ክሕውስ ግብጽ ጸዊዓ ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪካ ተወሳኺ ወራር አንበጣ ምድረ በዳ ከይክሰት ተሰጊዩ ግብጽ ኣብ ሊብያ ወታደራዊ ምትትታው ክትገብር ከምትኽእል አጠንቂቓ أفريقيا وحبرت أبالنة ريبابليك دبوب السودان كون زف وسينو زرزري قدسان أب زوب عن سبب زحلفة عمد كل تشحن عصرتو تشعتن 28 مليون نقفة دبس نستدرا سمعتات تخفيلهم مسارة حبريتات جنفر منيستر عيون محبراوي دحنتن اتدبس بتشعة النوس زباتات نزركبو استدرابيتات بحساب 500 نقفة عبور حس تخفليهم بزيك زياب زحلفة 5 وارح ناي كل تشان عسران اب وشتن وطان زنبرو قدسات زيقاتات بزوسدو حلافنات من باي صدرا سوات لعلى 1 مليون 4 نقفة كم زخفلو اتحبريتات بتوساخي ينتصر من نباي سدرا سماعتات منكست رايز قدف سلا زيكونه نسدرا سماعتات زطور وغنات يسسنو مهلاهم زحبرت جنفر منيستر عيون محبراوي دحنتن نزي سناي حقراوي تكبر كله خصعبو ازخاخيرهم منكستي ارترا ورحاوي نفس وكف سوا 500 نعفا دبس كب كابز جمر ابز حلف 15 عمتات استات 5 بليون نعفا كم زخفله سندات منيستر عيون محبراوي دحنتن ينتصر أب زوبا دوبا وكح بحري كباب عصباب زركب معكل نبور ناي وشبا جزيوم نزازو مزيقاتات بعسرة سنة بستقبرن ناي لابراتوري مرمراتات حدث بكورونا فيروس كم سلخ فترقاقيتهم زيزيقا أب زحالف سامنتات كاب جوبوتي استمل سيوم كم تخقلت زقناي من كسقا سزبي كاب حدا هاجر ناب كالي تاقيدو كانتلو وحزي كاب قربا بتهاجرات إثيوبيا سودان جيبوتين يمنن بمريتن بحرن زمرلسو زيقاتات كتسالي مخانو منيسرت عنا حبيروم أبيرترا قطري بكورونا فيروس تلفو زيقاتات 243 بسيح الله 39 كابزياتهم بستقبر لهم حكمناوي كنكن حاويهم كفانو كلو 204 دماء بهوسبيتال تعاقيبهم اللهم أب نوس صباح حل قد مثال استزهرمه بهوبابلان بردن استسنى برتع زناب أب هنساتاتن زراتن عنوة توريدهم بتتفتروا حدقات شعت منبر أباي تخفرسن كلو زينغوتات ناي مباتا بيت مرتس وعبد الله ديغول دما تقنتيتهم زيكازي 10 هكتار مشران 2 هكتار حملتن ببرد كدمسسن كلو أباقرا برانشي ميلي لمين مانغوسن كفيلاو عنوات وريدهم حلاف بيت صفت حرشاب تنوس زبا منسي ولد ميكايل برهانا بزهاب حبريتا أحمد مسات مساسل حدقاتات كم زقاتن بمتكاس أب مباتا بيت مرتس هو عبد الله ديغول زورد عنوات لو ما عمت نسال ساي جزي مخانو قليصهم 14 سنة بنوس زبا اسمات بستخستت مساسل حدقا أب مباتان ماكلاين درجة بيت مرتي جاني كفيلاو عنوات كم زورده دونجيز بصحنا حبريتا أفليتهم ازي إريتريان ميديا نيتوركيوم ناب زينة تتوصح نسجر بايتو ጸጥታው ውድብ ሕብራት ሃገራት በጉዳይቲ ኢትዮጵያ ተሃንጾ ዘላ ዲጋ ተሃድሶ ብዝምልከት ኣብ መንጎ ሰለስተ ሃገራት ኣብ ዝካየድ ዘሎ ዝርርብ ኢዱ ክእቱ ግብጽ ጸዊዓ ግብጽ ነዚ ጻውዒት ተቐርብ ዘላ ነቲ ጉዳይ ብዝምልከት ኣብ መንጎ ኢትዮጵያን ሱዳንን ክካየድ ጸንሐ ስሉሳው ርክብ ወንታው ውጽኢት ከም ዘይተረኽቦ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን እዩ ስምምዒት ተግበር ኣይተግበር ብዘይገድስ ነቲ ዲጋ ዝመጽእ ወርሒ ሓምለ ክትመልኦ ከም እትጅምር ትገልጽ ዘላ ኢትዮጵያ ነቲ ጉዳይ ባይቶ ጸጥታ ሕብራት ሃገራት ክሕወሶ ከም ዘይትደልያ ትሕብር ዘላ ኢትዮጵያ ግብጽን ሱዳንን አመላላአት ዲጋ ብዝምልከት ዳግማይ ዝርርብ ዘካይዳሉ ናይ ጊዜ ቆጸራ ከም ዘገበራ ተገሊጾም ኢትዮጵያ ሰለስቴን ሃገራት ኣብ ሓደ ስምምዕ ከይበጽሓን ነቲ ዲጋ ክትመሎን ተጀሚራ ኣብ መንጎአን ግብጽን ግጭት ከይውላዕዮም ተንተንቲ ዝሰጎም
ተኾነ ንመቕረሐ ማይ ፈለግ ኒል ኣብ ሓደጋ ዝእቱ ስጉምቲ ከም ዘይትወስድ እትገልጽ ኢትዮጵያ ህንጸት ዲጋ ተሃድሶ ምኽንያት ምትሕግጋዝን ዞባዊ ውህደትን ዳእምበር ምኽንያት ግጭት ክኸውን ከም ዘይብሉ ሓቢራ ኣላ ንምንጭ ዝስተ ከምኡውን ኣብ ጽላት ሕርሻ ንዝውዕል ማይ ዳርጋ ሙሉእ ብሙሉእ ኣብ ፈለግ ኒል ከም ዝምርኮስ እትገልጽ ግብፂ ግና ህንጸት ዲጋ ንህዝባ ናይ ህላውነት ሓደጋ ምዃኑ ብምጥቃስ ክትቃወሞ ጸኒሓ ኣላ ብልዕሊ 4.5 ቢልዮን ዶላር ዝህነፅ ዘሎ ዲጋ ተሃድሶ ስርሑ ሙሉእ ብሙሉእ ምስ ጀመረ ንኢትዮጵያ ጥራይ ዘይኮነ ንጎረባብቲ ሃገራት እውን ሓይሊ ኤሌክትሪክ ክዕድል ከም ዝኽእል ይክላጽ እቲ ካብ 2011 ኣብ መስርሕ ህንጸት ዘሎ ግዙፍ ፕሮጀክት ምስ ተዛዘመ ኤሌክትሪክ ንምምንጫው ኣብ ኣፍሪቃ ካብ ዝተሃንጹ ዲጋታት ዝዓበየ ብደረጃ ዓለም ድማ 7ይ ክኸውን እዩ ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪካ ተወሳኺ ወራር አንበጣ ምድረ በዳ ክኽሰት ከም ዝኽእል ተኣሚቱ ኣብቲ ዞባ ቀዲሙ 2 ግዜ ወራር አንበጣ ከም እተኸስተ ዝሓበሩ ኪላታት ሕርሻ ኣብ ቀረባ መጻኢ ንሳልሳይ ግዜ ክወርድ ከም ዝኽእል ግምታት ይህብለው እቲ ወራር ብኣሉታ ተጸሊዩ ንጸንሐ ጽላት ሕርሻ እቲ ዞባ መሊሱ ከሃስዮ ምዃኑ ብኣግኡ ይግለጽ ኣሎ ነቲ ድሮ ኣብ ኣሽሓት ሄክታር ዝበቆለ ዘራእቲ ሃሚኹ ዘሎ ወራር ንምግታእ ሓያል ጻዕሪ እኳ ይካየድ እንተሎ ሓያል ጻዕሪ እኳ ይካየድ እንተሎ ሙሉእ ብሙሉእ ክዕገት ከም ዘይከኣለ ግን ይሕበር አንበጣ ምድረ በዳ ኣብ ኢትዮጵያ ካብ ዝሓለፈ ወርሓት ጥሪ ክሳብ ሚያዝያ ጥራይ ኣስታት 1.3 ሚልዮን ሄክታር መጋጫን ኣብ ልዕሊ 200,000 ሄክታር ዝበቆለ ኣዝርእትን ከም ዝሃሞኸ ጸብጻባት የረድኡ ከም ሳዕቤን ናይዚ እታ ሃገር ኣብ ውሽጢ 4 ኣዋርሕ ኣስታት 3.5 ሚልዮን ኩንታል እኽሊ ከም ዝኸሰረት ይጥቀስ ብሰንኪ ወራር በኣሉታ ተጸልየን ዘለዋ ሶማልያን ኬንያን ንምግቱ ኣብ ዝሓለፈ ወርሒ ለካቲት ህፁፅ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ከም ዝኣወጃ ይዝከር ሩዋንዳን ቡሩንድን እውን በቲ ኣብ መዓልቲ 150 ኪሎ ሜትር ክጓዓዝ ዝኽእል ወራር አንበጣ ምድረ በዳ ተጸልየን ምህላውን ጸብጻባት የረድኡ ኣብዚ ወቅት እዚ ኣብ ዞባ ምብራቕ ኣፍሪካ ተፈጢሩ ዘሎ ኩነታት ኣየር አንበጣ ምድረ በዳ ብብዝሒ ክፋረ ምቹእ ምዃኑ ክኢላታት ሕርሻ ይገልጹ ግብፂ ኣብ ሊብያ ቀጥታዊ ወታደራዊ ምትትታው ክትገብር ከም እትኽእል ጠንቂቓ ታገር ነዘጠንቀቐት በቱርክ ዝድገፍ ሰራዊት መንግስቲ ሊብያ ኣብ ልዕሊቶም ብጀነራል ኸሊፋ ሓፍተር ዝምርሑ ዕጡቓት ተቃወምቲ ጽቡቕ ወታደራዊ ገስጋስ ኣብ ዘመዝግበሉ ዘሎ እዋን እዩ እቲ ኣብ ጎረቤት ሃገር ሊብያ ዝካየድ ዘሎ ውግእ ንጸጥታ ሃገሩ ከም ዘስግእ ዝጠቐሰ መንግስቲ ግብፂ ክኽሰት ንዝኽእል ስጋኣት ብኣግኡ ንምዕጋት ሰራዊቱ ኣብ ልዑል ተጠንቀቕ ክጸንሕ ኣዚዙ ኣሎ ንመግለፂ መንግስቲ ግብፂ ዝኾነነ ሰራዊት መንግስቲ ሊብያ ካብ ምእዋጅ ኩናት ፈልዩ ከም ዘይርዮ ኣፍሊጡ ኣሎ ዝሓድሽ ወታደራዊ ምዕባለታት ነስተኣስታት 10 ዓመታት ኣቁፂሩ ዘሎ ቅልውላው ሊብያ መሊሱ ከጋድዶ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይጠቕሱ ኣብታ ሰሜን ኣፍሪካዊት ሃገር ዝግበር ዳግማዊ ወታደራዊ ምትትታው ቀንዲ ጠንቂ ናይቲ ቅልውላው ምዃኑ ወታደራውያን ተንተንቲ ይገልጹ ነቲ ኩነታት ብሰላም ንምዕራፍ ክካየድ ጸንሐ ዞባውን ኣህጉራውን ጻዕርታት ዛጊት ዝጥቀስ ውፅኢት ኣይተረኽቦን ኣፍሪካዊ ሕብረት ኣባልነት ሪፓብሊክ ደቡብ ሱዳን ክውንዘፍ ኣብዚ ሳልስተ ዝወሲኑ እቲ ሕብረት ነስጉምቲ ዝወሰደ ታገር ክትከፍሎ ዝግባእ ክፍሊት ን3 ተኸታተለ ዓመታት ብዘይምኽፈላ እዩ መሰረቱ ውሳኔ እታ ምብራቕ ኣፍሪካዊት ሃገር ዕዳ ክሳብ ዘይከፈለት ኣብ ኣኼባታት ይኹን ካልእ ንጥፈታት ሕብረት ኣፍሪካ ክትሳተፍ ኣይፍቀደላን እዩ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ነቲ ሕብረት ክትከፍሎ ዝግባእ ልዕሊ 9 ሚልዮን ዶላር ዕዳ ከም ዘለዋ እዩ ዝግለጽ ዘሎ ኣብ 2011 ካብ ሱዳን ዝተነጸለት ሪፓብሊክ ደቡብ ሱዳን ካብ 2013 ኣብ ውግእ ሓድሕድ ከም ተሸመት ይዝከር ብሰንኪቲ ገና ሰላማዊ ማዕልቦ ዘይተረኽቦ ውግእ ኣብታ ሃገር ከቢድ ሰብኣውን ጸጥታውን ማሕበረ ቁጠባውን ክሳራታት ይወርድ ከም ዘሎ ጸብጻባት ይጠቕሱ ቻይና ኣብ ሆንግ ኮንግ ወኪል ሃገራዊ ጸጥታ ከተቐውም ምዃና ኣፍሊጣ ዕላማ ዝሓድሽ ውጥን ኣብታ ርእሰ ምምሕዳር ክኽሰት ንዝኽእል ግዳማዊ ናይ ጸጥታ ስጋኣት ንምዕጋት ምዃኑ ሰብ መዚ ቻይና ሓቢሮም ቻይና ኣብ ሆንግ ኮንግ ሓድሽ ጸጥታዊ ሕጊ ንምትካል ወጢና ከም ዘላ ዝፍለጥ ኮይኑ ሙቓም ወኪል ሃገራዊ ጸጥታ ኣካል ናቱ ምዃና ትገልጽ ዝኸምዚ ኢሉ እንከሎ ሙቓም ወኪል ሃገራዊ ጸጥታ ምምሕዳር ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ በቲ ጉዳይ ኣብ ልዕሊ ቻይና ክገብሮ ጸንሐ ጸቕጢ ክሕይሎ ከም ዝኽእል ይእመት በዚ ድማ ብሞንጎ ቻይናን ኣሜሪካን ጸንሐ ኩለ መዳዊ ዘይምቅዳው መሊሱ ክኸርር ተኽእሎ ከም ዘሎ ተንተንቲ ፖለቲካ ይገልጹ ሆንግ ኮንግ ኣካል ላዕላዊ ግዛኣታ ምዃና ትገልጽ ቻይና ኣሜሪካ ትርከበን ሃገራት ምዕራብ ኣብቲ ጉዳይ ዝገብርኦ ዘለዋ ምትትታው ከቋርፃ ክትጽውዕ ጸኒሓላ ቱርኪ ነቲ ኣብ 2011 ኣብ ሊብያ ዝቕጽል ዘሎ ወታደራውን ጸጥታውን ቅልውላው ንምህዳእ ምስ ኢጣልያ ሓቢራ ከም እትሰርሕ ገሊጻ እታ ሃገር ነቲ ዝሓበረት ሚኒስተራት ጉዳያት ወጻኢ ክልቲአን ሃገራት ድሕሪ ዘካየድዎ ርክብ እዩ
تركن إيطاليان قداي ليبيا بسلام نمعراف زكايد زلو دبلوماسياوي صعدن قدميت نمدفع كم زت حبابرا أبتركب تراديان إذا خمزين كله يوروبا وحبرات أبلع ليبيا تصنيعون زلو نايا صوار إجدان متكبر أبا ما كلاي بحر زكايد زلو وتهدروا سرحيت نعتقات وجنات زربح مقانو ترك وقيسام تحبرات أصوارنا ليبيا كي حلف نمعقات كم زنت تفكوا يقلت انتلو خليفة حفتر زمرحو عتقات وجنات جن نتتخل كيلو زبهال زلو أصوار كم زي سأنوا حبيرام سراويت منقست ليبيا بدأ في تركيا أنصار تقاومت وجنات أب زكايدو زلو وجه صبق قاس يمزقب كم زلو تقلت زلوهم بعد ما نتسعرت وجنات وتهدروا دقف زباد زلو حجرات نتكونتات ممليسيو يبقوا كم زلو نايقربات عزبتي يحبرهم قدام وتهدروا متتاو كان دتنكنايتي 10 عمتو عقصيرو زلو قلولاو ليبيا مخانو صبصبات يقلصوم سمين كوريا صار دبوب كوريا زقنع ناي بروباغندا ورقاقتي كتنزح مخانات انقام سقمتي ملس قبر نايتي بوغن دبوب كوريا استفتصمه تمساسالي تكبار مخانو مع قناه زينا نسب مزي سمين كوريا بمتكاساك عليهم متن زين الزح ورقاقتي كابتناي دبوب كوريا زبزح كخون مخانو زحبرت سمين كوريا لنفس وكف سقمتي دبوب كوريا تمساسالن تمطاطن ملس قبري كم تبلو افليت الله أب مونغو كليتيان حجرات حدش وتادراو متفنان تخسيتو أبزلو الوان سمين كوريا ناب دوب جزيف سراويت كتوافر كمتقل كتتنقق صني حلام بس دوب كوريا تصنحان اي تليفون مسمر زبتقت سمين كوريا نبيت صحفات حبرات كليتيان حجرات كم زعنوتو صبصبات يردوم بزل ما بحاوسي داسيت كوريا حدش دبنا كوينات ينصلالو كم زلو مستي كبابي قربت زلوم وغناتي تقصوم كاب كل تشحن 18 ككايد بالصنحة دبلوماسياوي صعرتات قلولاو حوس دسيت كوريا كهدك كم زقيليو كأمت صنيحهم بسنكي صدتاوي قلولاو صلات عنا أفغانستان بخبيد تهاسيو كم زلو صبصبات هاجر تقيسهم كم صعبينو مليونات أفغاناويان بحسرة نصالت ياتات عنا تسقيمو مهلاهم اتهم صبصبات بتوساخي يردوهم طوق جلة طالبان بزكايدو زلمت قعتتات بركت زبالات كالات عنا سرحن كقوارصا كم تجددايم سب مزا أفغانستان زحبروهم منقست أفغانستان أبزو وانزي أنصار لبدا كورونا فيروس زكايدو زلو صعري بسنكت تاوزي من رقاقا كم تزدلي يقسقس كم زي اللي يسكالز بسنكت تاوز أقام صلات عنا طرايزي كوني صلات تمرتون بخبير تهاسيو كم زلو نخونتات تهجر بقربات زكاتات الوغنات يزاربهم أفغانستان أب كل تشحن حدن دحر استقايدة قداماوي وتهدراو متتتاو صدتاوي كونتات نانقول قولة كم زمتة بسنكو دما محبرة قطباوي قسقاس نابس تحت الدرجو كم زورة دي كلاز نتيقلو لاو بسلام نمعراف كايد سنح الزباونا هقراون سعرتات زاقي تزتكاس وصيت اي ترخبان زلهم زي خبركم تخطاتلتي إريتريان ميديا نيتورك زينا كلمين فتصام أرستاتو كدق مالكم أب زوب عن سبب زحلفة عمت 28 مليون نقفة دبس نستدرسوا التخفيلو عبير ترى قطري بكورونا فيروس تلفظ زيقاتات 243 بسيحو أب حل زنابا بهنساتات زرات عنوة توريدو بايتو تصتا حبرات اقرات ابزر الربديقات هادسو ايدوك حوس قبت سويعة اب زوبا مبرق افريكا توساخي وراران بطا مدربدا كي كسر تساقيو قبت ياب ليبيا وتهدراو يمتتتاو كتقبر كمتقل اتنكيقها أفريقيا وحبرت أبالنة ريبابليك دبوب السودان كون زف وسينو